مسلمان دنیا ءِ توکا اسپیس سائنس ءِ نامی ئیں گرامی ئیں شخصیت، پاکستان ءِ پہر، بلوچ ءِ پہر، بلیدہ ءِ خاص کر پہر، و مئے واسطہ مرچی شرف ءِ گپ ایں کہ ڈاکٹر یار جان بلوچ صاحب مرچی اتکا مئے مراگش ءَ ادا موجود ایں۔ و اے مئے واسطہ، بلیدہ ءِ واسطہ، تیوگیں بلوچستان و پاکستان ءِ واسطہ و خاص کر مئے نودربرانی واسطہ ایشی ءَ چہ مستریں وشتریں ہبر بوت کت نہ کنت ایں۔ ما گوں دل ءِ جہلانکی ءَ ڈاکٹر یار جان صاحب ءَ گوں وتی ہمراہانی گوما ادا وش اتک کناں و ما آئی ءِ شکریہ ادا کناں کہ ڈاکٹر صاحب ءَ وتی مصروفیں وہد ءَ چہ وقت کشتا و اتکا ادا موجود ایں۔ ڈاکٹر صاحب ءِ تعارف آ مئے بس ءِ اور وس ءِ گپے نہ ایں۔ آئی ءِ وت، آئی ءِ نام وت آئی ءِ تعارف ایں، آئی ءِ کسے نام وت آئی ءِ پہچان ایں، آئی ءِ کار آئی ءِ پہچان ایں، آئی ءِ تعارف ایں۔ سک باز گپ نہ جناں، باز دیما شمئے گوں ڈاکٹر صاحب ءِ درمیان ءَ کسے حائل نہ باں۔ ڈاکٹر صاحب ءَ ریکویسٹ کناں کہ اسٹیج ءِ سرا بیت ایں و وتی خیالانی اظہار ءَ وتی چے شمئے چاپانی گوما ڈاکٹر صاحب۔ السلام علیکم۔ مردماں، بزرگاں، گونڈلاں، منا باز وشی بوگا ایں کہ منا اے موقع دیگ بوتا مرچی شمئے درمیان ءَ گپے جنگے۔ چوناہا انگلش ءَ یکے گپے جنن کہ showing is better than telling۔ من لوٹت کہ من شمارا چیزے پیش بداری، یک پروجیکٹرے بوتیں، من وتی کار و حساب کتاب پیش داشتگ اتاں۔ چیا کہ باز مردم منا سوال کنن کہ منی کار آخر چی ہے، من چی کنگا اوں، منی کارے و سائنسی چیزانی سمجھگ چو بلکیں عام نہ، عام فہمے توکا۔ بلے خیر، من کوشش کئیں کہ کمکے من وتی انٹروڈکشن ءَ بکناں۔ یعنی شما من زانے کہ من چر شما چہ در اتکگ اوں، من ادے چک اوں، بلیدہ ءِ حاجی عبدالصمدی چک اوں، سلوے نندوک اوں۔ بلے من ادا چہ کہ در اتکگ اوں، من نوں فی الحال یونیورسٹی آف کیمبرج ءَ بطور سینئر ریسرچ سائنٹسٹ و سینئر ٹیچنگ فیلو ءِ کار اوں۔ نوں اے پوزیشنانی سمجھگ ہم یک عام فہم ءِ توکا مردمانی واسطہ آسان نہ ایں۔ ایسوسیٹ پروفیسر ءَ بلکیں شما زانے یک یونیورسٹی ءِ توکا، گڑا انچو ہمے وڑیں پوزیشنے یونیورسٹی آف کیمبرج ءَ ما آنگو وانینگ ءَ اوں۔ منی کار، منی ریسرچ مٹیریلز ڈیولپمنٹ ءِ سرا ایں۔ چونیں مٹیریلز، چونیں مادہ؟ نوں ما گندگ ءَ آں تمبو ءِ ہم یک مٹیریلے، کمبہ ءِ ہم یک مٹیریلے، اسپیکرانی ہم یک مٹیریلے۔ انچو ما اسپیس کرافٹانی مٹیریل جوڑ کناں۔ ہمے وڑیں اسپیس کرافٹ کہ اے پدا اسپیس ءَ رونت ایں، ایشاں را دیگ بی ماہ ءِ سرا، ایشاں را دیگ بی مارس ءِ سرا، ایشاں را دیگ بی ڈیپ اسپیس ما گوشاں، ہمے وڑیں جاگہاں کہ ساری ءَ انسان ءَ سوچت نہ کتا۔ انچو کہ ٹائٹن یک، انچو کہ مئے زمین ءِ یک ماہے است ایں، انچو ہرچ پلانٹ، ہرچ سیارہ ءَ را وتی یک ماہے است ایں۔ ہمینچو دور تک ما سر بوگ ءِ کوشش ءَ آں، انسانیت سر بوگ ءِ کوشش ءَ ایں۔ گڑا منی کار یورپین اسپیس ایجنسی ءِ گوما ایں، منی کار گوں بلا بلائیں کمپنیانی، انچو کہ شما جہازانی سرا لکھتا، ایئر بس لکھتا۔ ایئر بس ہم ایئر کرافٹ و اسپیس کرافٹ و اے وڑیں چیزانی پارٹساں جوڑ کنت، ما ہمیشانی سرا کارا آں۔ او دگہ یک چیزے منا ٹاپکے دیگ بوتگ ات کہ ما آ بارہ گپ بجی، بلے آ بارہ گپا چہ ساری چونکہ ما ادا اتکگاں، یک ایجوکیشنل انسٹیٹیوشن یا یک تعلیمی ادارہ یا، من شمارا گوشیں کہ منی خیال ءَ، منی سوچ و فہم ءِ مطابق ءَ تعلیم چے ہے؟ مارا سوچ دیگ بوتا چہ کسانی ءَ کہ تعلیم ہمیش انت کہ تو کتاب بوان و دربر و تو کتاباں یاد بکن۔ بلے منی خیال دگرے، منی خیال ءَ تعلیم عمل ایں۔ تعلیم صرف کتابانی و حرفانی دربرگ نہ ایں۔ نوں دنیا ءَ اے چیز ہم سمجھتا، انچو کہ یک ملکے است سویڈن، و سویڈن ءِ وڑیں دگہ لہتیں ملکاں، ایشاں گوشاں اسکینڈینیوین ملک۔ اے ملکاں یک نوکیں نظام تعلیمے آورتا، انچیں نظام تعلیمے کہ مردم بسکاں پہ کنگ ءَ، آ انگلش ءَ گوشنتے لرن بائی ڈوئنگ، بجائے اس کے کہ ما اے گپا، مطلب، ہما کتاب و حساب کتاباں ہما وڑا در بہ براں۔ نوں اے بابت ءَ منی خیال ءَ مئے ملک یک آئیڈیل جاگہے کہ ما ہمے وڑیں لرننگ سسٹمانی سرا کار بکناں، چیا کہ مئے چکانی توکا ٹیلنٹ سک باز ایں، مئے چک وت سک انٹرسٹڈ آں، وت سک انٹریگڈ آں۔ نوں ماشاءاللہ من گندگا اوں اے سجیں چکانا سک باز انٹرسٹ است ایں کہ اسپیس ءِ بارہ ءَ بزاناں، انجینئرنگ ءِ بارہ ءَ بزاناں، سائنسزانی بارہ ءَ بزاناں۔ گڑا اے انوں آئیڈیل ٹائم ایں، یک سکیں شریں وقتے کہ ما انچیں نوکیں جدیدیں لرننگ سسٹمز بیاراں۔ خواہ آ اے اسکول بہ بی، خواہ آ انچیں اسکول بہ بن کہ ما، فار ایگزامپل، ما انوں ہم سجیں لہتیں انچیں اسکولانی سرا کارا ہاں، ادا بلیدہ ہم، تربتا ہم، و دگہ جاگہ ہم مارا انوں لہتیں اسکول دیگ بوتا کہ ما انشاءاللہ آ اسکولانی توکا ہمے نظام ءَ کاراں، لرن بائی ڈوئنگ ءِ نظام ءَ، اسکینڈینیوین اسکولنگ سسٹم ءِ نظام ءَ، و مئے لہتیں آرگنائزیشن است ایں، شما بلکیں اشکتا ایلن مسک یک سائنٹسٹے، وت انجینئرے بیسیکلی، بلے آ باز ہنوں کار کنگا ایں اسپیس ءَ۔ آئی وتی یک اسکولے ہم جوڑ کتا، چیا کہ آئی وتی چک اسکول ءَ راہ داتگ اتاں۔ آئی دیست کہ نارمل عام کہ اسکولاں، آ اسکولانی وانگ ءِ نظام اے وڑ نہ ایں کہ آ جدیدیں دور ءِ توکا انچیں چک پیدا بکن کہ ٹیکنالوجی ءَ دیما بہ برنت۔ گڑا آئی وتی وت اسکولے جوڑ کو۔ اے ما امریکہ ءِ گپاں۔ ایشی مطلب ایش کہ امریکہ ءِ عام اسکول ہم اے اہل نیاں کہ جدیدیں دور ءِ انچیں چک پروڈیوس بکناں، پیدا بکناں کہ آ ٹیکنالوجی یعنی گوما ہماہنگ بہ بنت و ٹیکنالوجی آں، next technology, next generation of technology آں دیما بہ برنت۔ گڑا آئی وتی یک اسکولے جوڑ کتا، آرا گوشاں ایسٹرونووا اسکول۔ ایسٹرونووا اسکول ءِ مول و مراد یا ایسٹرونووا اسکول ءِ مقصد ایش ایں کہ آ ایکسپیریمنٹل لرننگ انٹروڈیوس بکناں۔ یعنی منا میتھس اگہ وانینگی ایں، گڑا من چکانا میتھس بورڈ ءِ سرا نہ وانینی، من چکانا گارڈن ءِ توکا بری و میتھس سمجھائینی۔ اگہ حساب کتابے منا چکانا سمجھائینگی ایں، گڑا ما حساب کتابا کائین و پیش دارین چکانا۔ ما اشکا بورڈ ءِ سرا نہ وانینی۔ اے مقصد ایں، اے نوکیں سسٹم آف ایجوکیشن ءِ، ایکسپیریمنٹل لرننگ سسٹم ءِ، پروجیکٹ بیسڈ لرننگ سسٹم ءِ، پرابلم بیسڈ لرننگ سسٹم ءِ۔ انشاءاللہ اے لرننگ سسٹم ءَ ما بلیدہ ہم انٹروڈیوس کناں۔ و منی خیال ءَ اے شریں فورم اے، اے چیزانی بارہ ءَ گپ جنگ ءِ۔ دگہ یک چیزے ما، منی شکایت ایں گوں بلوچ اسٹوڈنٹاں کہ مئے وتی سنگت و ساتھی و یار دوست و برات و سجیں مردم ہمے چیزانی توکا انوالو آں۔ مسئلہ ایش ایں کہ ما بلوچ سک بیکورڈ آں، ایشی توکا ہچ شک نیست ایں۔ بلے یک دگہ چیزے کہ مئے توکا گائیڈنس ءِ سک کمی ایں۔ و ما بلکیں باز وقت ما پدا جاہلی ہم کناں۔ مثال اے انوں ما کہ اسٹوڈنٹانی گوما گپ بجیں ہمیشاں کہ انوں وتی وانگ در برتگ انت و ہلاس کتگ انت، خواہ آ بیچلر بہ بی یا ماسٹرز بہ بی یا ایم فل بہ بی، آہانی مقصد صرف یکے، خواہ یک مردمے آرٹس ونتا یا سائنس ونتا یا فائن آرٹس ونتا یا پوئٹری ونتا یا انوں لٹریچر و لینگویج ءِ ہبر بوگا یا لٹریچر یا لینگویج ونتا، ہدے اسٹوڈنٹانی مقصد صرف یکے۔ آ لوٹاں کہ آ گورنمنٹ جاب ءَ حاصل بکناں، خواہ آ پی سی ایس ءِ تھرو بہ بی یا سی ایس ایس ءِ تھرو بہ بیت۔ پی سی ایس و سی ایس ایس ءِ پاسنگ ریٹ 3 پرسنٹ ءَ چہ کمتر ایں، ریٹن ءِ ہمے کہ لکھگ ءِ امتحان ءِ۔ پدا انٹرویو ءَ کہ رواں، پدا فلٹر و بنت ایں۔ تقریباً منی خیال ءَ نیم پرسنٹ ءَ چہ بگر، مطلب 100 ءِ توکا یک مردمے ہم بلکیں پاس نہ کنت ایں۔ گڑا 99 مردم پدا کجا رو؟ 99 مردم ہمے سوسائٹی ءِ توکا بے روزگار بی نا۔ ہمے واسطہ منی خیال ایش ایں کہ انوں اسٹوڈنٹاں کمو سوچگ لوٹی او گائیڈنس، پراپر گائیڈنس زورگ لوٹی۔ گائیڈنس تی دروازگ ءِ دپا نیت ایں، گائیڈنس ترا وت زورگ لوٹی، وت اے چیز چارگ لوٹاں۔ نوں انٹرنیٹ ءِ دور ایں، everything is at your fingertips کہ ہرچی چیز مئے دستانی توکا ایں، ما وتی موبائل فون در بکناں، پچ بکناں، ما اے چیزاں زاناں۔ گڑا پمیشا نوں اسٹوڈنٹ بسوچاں کہ فیلڈ صرف اور صرف گورنمنٹ جاب نیاں، فیلڈ صرف اور صرف ڈی سی گری، اے سی گری و اے پی سی ایس و سی ایس ایس ءِ امتحان نہ اں، بازیں دگہ چیزے اسٹوڈنٹ کت کننت۔ فار ایگزامپل، انٹرپرینیورشپ یک ورڈ، یک لفظے۔ انٹرپرینیورشپ منی خیال ءَ یک اوور ہائپڈ لفظے، انگلش ءَ باز مردم استعمال کناں، بلے انٹرپرینیورشپ ءِ مقصد اش انت کہ انسان وتارا وت خود کفیل بکن۔ انسان وتارا وت خود کفیل کت و کنت ہما ٹیمبا، ہما وقتا کہ وتی فیلڈا چہ منسلک کارانی توکا وتارا دیما ببارتیں۔ مثال، یک مردمے پینٹنگ ءِ شوق داری، آ آرٹس بوانی، آرٹس کہ وانی، آرٹس ءَ ہما حساب ءَ ہما وڑا بوانی کہ آرٹس ءِ کنگ ءِ قابل بہ بی و فیلڈ ءِ توکا یک چاپے یلہ دیگ ءِ قابل بہ بیتیں۔ منا باز مردم جست کنن کہ کجام فیلڈانی اسکوپ ءَ ما چی بواناں۔ اسکوپ انسان وت کریئیٹ کنتیں، وت بنائینی۔ ما ہما ٹیمبا کہ وتی 12 ہلاس کتگ ات چہ کراچی ءَ چہ ڈی جے کالج ءَ چہ، گڑا ما یونیورسٹی ءَ ایڈمیشن زورگا اتوں۔ ایڈمیشن کہ زورگا اتاں آ ٹیمبا یک دو فیلڈانی سک باز گپ بوگا کہ اے چیزاں مردم بوانی گڑا اشانی سک باز اسکوپ ایں۔ کمپیوٹر انجینئرنگ یک فیلڈے و دگہ یکے الیکٹریکل انجینئرنگ۔ من مردماں گو کہ اگہ تو لوٹے کہ واقعی تی فیوچر شر بہ بی، گڑا اے چیزاں بوان۔ بلے منی پدا ذہن کمو دگہ وڑ ات۔ من بلوچستان ءِ چکے اتوں، ما مزن بوتگاں ہمے گپانی اشکنگا کہ مئے کرا منرل و میٹلز و ہرچی چیز باز ایں، و واقعی باز ایں مئے دیمے گپاں۔ گڑا پمیشا منی ارادہ و منی انٹرسٹ زیادہ میٹلرجی ءِ طرفا ات، میٹلزانی، منرلزانی، ایشانی بارہ وانگے۔ گڑا ما یک جاگہ ایڈمیشن زو، غلام اسحاق خان انسٹیٹیوٹ کننت، آنگو ما ایڈمیشن زرت و ما وانت۔ آ ٹیمبا ہر کس منا ہمے گپا جنگا ات کہ تو میٹلرجی زرتا، اے چیزے و ہچ اسکوپ نیست، تو دیما چی کنے؟ تو دیما ہچ کت نہ کنے۔ تو بلکن بروئے بلوچستان ءِ یک کمپنی ءِ جاگہ ءَ حکومتی کاری ءَ مردمے ءِ وازمندگ بہ بئے، سفارشی ءَ، بلکن ترا بجناں، بلکن ترا مجناں۔ گڑا تو انچیں فیلڈے چوز بکن و انچیں فیلڈے انتخاب بکن کہ ترا دیما اسکوپ آئی بہ بیت۔ بلے ایشی برعکس ما ہمیشہ اے گپے سرا بلیو کتا کہ انسان اگہ محنت بکن تو انسان اگہ وتی ہدف ءَ طے بکنت، وتی مقصد ءَ طے بکنت، گڑا انسان ءَ را اللہ انچو قابل کتا کہ آ مقصد ءَ پدا پورا کت بکن۔ آ مردم ءَ را کہ مقصد ءِ جند نہ بی، گڑا آ چی پورا کنت؟ پمیشا یک مردمے کہ مقصدے وتی واسطہ طے کن، یک گولے وتی واسطہ طے کنت، اللہ آ را اینکہ قوت داتا کہ اگر محنت بکن، کار بکن، آ مقصد ءَ لازم پورا کنت۔ بلکن سالے لگی، بلکن 10 سال لگی، بلکن 5 سال لگی، بلکن 20 سال لگی۔ بلے یک مردمے کہ مقصدے داریت، آ مقصد ءِ حصول ءِ واسطہ، مقصد ءِ حاصل کنگ ءِ واسطہ وتی سجیں جی و جاناں جنت، اے انسان ءَ را کہ اللہ ءَ بلائیں نعمتے داتا، یک ذہنے داتا، یا پورے مشینری دا، یک جسمے داتا، دست و پاد داتا، اے استعمال اگر بباں یک مقصدے حصول ءَ، گڑا لازم پدا مردم آ مقصد ءَ حاصل کنت۔ ہنچو گڑا ما وتی کہ بیچلر کہ کو میٹلرجی ءِ توکا، آئی ءَ چہ پد الحمدللہ ما شتوں کمو ڈنا، انٹرنشپ کو۔ و آ ٹائم با ہم منا باز مردماں گوشت کہ تو ریسرچ انٹرنشپ کنگا ئے، تو زاناں چی کار نہ لوٹے، چا کہ تو ریسرچ انٹرنشپ کنے، ترا کمپنی نہ زورن کارا۔ گڑا منی سنگت کہ استتاں، آ کہ فارغ بوتاں، آ کمپنیز شتاں، چو کہ بلا بلائیں آئل اینڈ گیس کمپنی و فلان و فلان۔ و من ریسرچ انتخاب کو کہ من گو منا ریسرچ سکگی ایں، زانگی ایں۔ ادا ہم مردم منا سک ملامت کو کہ تو غلطیں راہی روگا ئے، تو انچیں راہی روگا ئے کہ آئی ہچ اینڈ نیست ایں، ترا کس جاب نہ داں، ترا کس کار نہ داں، ترا ہچ نہ رسی۔ گڑا آ ٹائم من گپ جت کہ من گو کہ کار اگہ من دگرے نہ داں، من وتی کاراں انشاءاللہ وت وتارا دئیں، من وت کارو کئیں انشاءاللہ، وت وتی واسطہ چیزے جوڑ کئیں۔ و پدا ما ریسرچ ءِ لینا شتاں، ما ماسٹرز کت، پی ایچ ڈی کت، و نوں پدا ما یونیورسٹی آف کیمبرج ءِ گوما منسلک بوتاں۔ گوشگ ءِ مقصد ایش انت کہ یک انسانے کہ یک مقصدے وتی طے بکنت، آ مقصد انشاءاللہ پورا بیت۔ یک مردمے کہ سی ایس ایس کتا، پی سی ایس کتا، ضروری نہ کہ منی مقصد پدا سی ایس ایس و پی سی ایس بہ بی۔ یک مردمے اے سی بنتا، اشی مطلب اے نہ کہ منی مقصد ہم اے سی ءِ بوگ بہ بیت۔ یک مردمے اگہ پینٹرے بنتا و شر کنگا، اشی مطلب اے نہ کہ ما ہم پینٹرے بہ بنی۔ یک مردمے لنگوسٹک ءِ توکا آئی، زبان ءِ توکا آئی سکیں بلائیں کارے کتا، انچو کہ مئے ملک ءِ توکا ماشاءاللہ سک باز مردماں زبان ءِ توکا بازیں ریسرچ ءِ کارے کتا۔ اشی مطلب اے نہ کہ من ہم ہما لین ءَ بری۔ اے اردو ءَ گوشاں ما لکیر کے فقیر نا۔ وانندہ مردم ہم لکیر ءِ فقیر ہستیں، او مئے کمیونٹی ءِ توکا ہم لکیر ءِ فقیر ہستیں کہ یک مردمے دکانے پچ کن، گڑا ہر کس دکان پچ کن لین ءِ سرا، پدا یک دکانے ہم نہ چلی۔ یک مردمے یک بزنسے ءِ توکا رو، پدا 100 مردم آئی دمبا بزنس ءِ، ہما بزنس ءِ دمبا روتیں، یک بزنسے ہم نہ چلی۔ مقصد ایش انت کہ انسان وتی قد ءَ، وتی قابلیت ءَ، وتی ماحول ءَ بزانت و ہما وڑا پدا ہما وڑا پدا موقع ہم بچاریت و ایکشن بزوریت و ہما وڑا پدا وتی انٹرسٹانی، وتی دلچسپی ءِ، وتی کار ءِ، وتی ہما گوشن نا کہ انسان وتارا وت زانت انت۔ گڑا انسان کہ وتارا وت بزان و ہما لینا برو، ہما لینا کہ آ زانت کہ ما انشاءاللہ کار کت کئیں، من دلچسپی ہم دات کئیں، گڑا ہچبر ناکام نہ بیت انت۔ گڑا منی حاصل اے گپانی ایش انت کہ شما چک کہ ادا نشتگ ئے، اسپیشلی اسٹوڈنٹ، شمئے مقصد اے بہ بی کہ شما وتی انٹرسٹ ءَ معلوم بکنے کہ شمئے انٹرسٹ کجا انت، شما چے چیز ءِ طرف زیادہ مائل ات، شما چے چیز ءَ زیادہ شتر کت کنے۔ آیا کہ شما یک شریں فائن آرٹسٹے بنت کنے، یک شریں آرکیٹیکٹے، یک شریں میکینیکل انجینئرے، یک شریں الیکٹریکل انجینئرے، یک شریں سائنٹسٹے، یک شریں شیفے، کوکے، مرچاں ما کوکانی ہم یا شریں کمپیوٹر انجینئرے، او یا شریں اسپیس سائنٹسٹے مثالے۔ گڑا انسان وتی انٹرسٹ کہ بسمجھی، وتارا بسمجھی، وتی مقصد طے بکن کہ منی مقصد کجے رسگے گے، گڑا ہچبر فیل نہ بیت۔ ہمے ٹائم کہ من یونیورسٹی ءَ آتوں، من زانت، منا معلوم بوتا کہ انشاءاللہ منی نیکسٹ اسٹیپ کجا ایں و منی ہدف کجا ایں۔ و انچوشیا من وتی ہدف ءِ طرف کہ کارا اوں، گڑا من ہچ چیز ڈسٹریکٹ کت نہ کن پدا۔ انسان ءَ را کہ ہدف نہ بیت، آ را ہر چیز ڈسٹریکٹ کنت۔ مثال اے، یک مردمے یک کارے اگہ کنگ ءَ ایں و کارے توکا کامیاب ایں، و دومی مردم صرف ہمے واسطہ آئی فالو کن کہ آ دومی مردم کامیاب ایں، گڑا من کامیاب بی، آ ہچبر کامیاب نہ بیت۔ یک مردمے یک کارے ہمے واسطہ کن کہ ما اے کارا زانی، منی سرپدی ہستیں، منا انٹرسٹ ہستیں، من وتی جی و جانا ادا جت کئیں، گڑا آ لازم کامیاب بیتیں۔ یک مقصدے انسان طے کنت، آ مقصد ءَ چہ ٹگلگ سک مشکل ایں۔ یک مردمے کہ صرف فالوورے بیت، اے اینگر و آنگر، اینگر و آنگر مردماں فالو کنت، آ ہچبر پاس بوت نہ کن۔ پمیشا اولی سوال اسٹوڈنٹ گوں وتا وت بکناں کہ مئے زندگی ءِ مقصد چی ایں، مئے انوں ادے وانگ ءِ مقصد چی ایں، مئے زانگ ءِ مقصد چی ایں، مئے ڈائریکشن کجام ایں، مارا کجا رسگی ایں، کجا سر بوگی ایں۔ استادانی کار ہمیش ایں کہ استاد آ اسٹوڈنٹانا ہمے وڑا پدا گائیڈ بکننت، ہمے وڑا بسمجھائیننت، ہمے وڑا آہانی کیپیبلٹیزاں در کنگ ءِ کوشش بکننت، آہانی قابلیتاں در کنگ ءِ کوشش بکننت۔ منا باز مردم گوشی کہ تئی خیال ءَ ایجوکیشن چی؟ ایجوکیشن ءِ لفظ ءِ جند شما زانے، ایجوکیشن ما سک ہر کہ ایجوکیشن ءِ لفظ ءَ استعمال کنت کہ ایجوکیشن چی؟ ایجوکیشن علم۔ ایجوکیشن ءِ لفظ ءِ جند اتکا ایڈوکیئر ءَ چہ، اے لیٹن لفظے، اے یورپینانی زبانے۔ ایڈوکیئر ءِ مطلب ہے در کنگ۔ او چے در کنگ؟ یک اسٹوڈنٹ ءِ توکا چہ آئی ٹیلنٹ ءِ در کنگ، یا اسٹوڈنٹ ءِ توکا چہ آئی قابلیتانی در کنگ و اجاگر کنگ و ڈنے کارگ۔ یک اسٹوڈنٹے کہ آ نزان کہ آئی قابلیت چے چیز ءِ توکا ایں، انٹرسٹ چے چیز ءِ توکا ایں، آ چیز ءِ در کنگ ایجوکیشن ایں۔ گڑا ٹیچر ءِ کار ایش ایں کہ ہما چیز ءِ در کنگ ءِ جہدا بکنت، ہما انٹرسٹ ءِ در کنگ ءِ جہدا بکن و ہما قابلیت ءِ در کنگ ءِ جہدا بکن۔ اگر ٹیچر اے چیز ءِ توکا کامیاب بہ بی، گڑا آ منی خیالا دنیا ءِ کامیاب تریں ٹیچر ایں۔ او مئے کرا بدنصیبی ایں کہ ما ایجوکیشن ءَ را یک دگہ نامے داتا۔ مئے کرا ایجوکیشن صرف یاد کنگ و یک چیزے فالو کنگ ءِ نام ایں۔ و بدنصیبی ءَ اے چیز چو جلدی ختم نہ بی، بلے انشاءاللہ مئے کوشش انت و اے دگہ کہ ایجوکیشنسٹ ہستاں، انوں ما اسکول یا ادا نشتگن و ادے کہ ٹیچر و احباباں آ بایدیں اے گپا کمو انشاءاللہ جلد بسمجھن و اے گپ کارے بارہ کوشش بکنن۔ آخر ءَ من صرف ہمے گوشی، یک مثالے من دیگ لوٹیں کہ اصل ایجوکیشن ءِ مقصد چی ایں۔ و مردم گوشن کہ ایجوکیشن ءِ مطلب اش انت کہ یکے ءَ را وانینگ، یکے ءَ را حفظ کنائینگ، یکے ءَ را رٹا جنائینگ، یکے ءَ را چیزے سمجھائینگ۔ من گوشی نہ، ایجوکیشن چو نہ ایں۔ ایجوکیشن ہمیش انت کہ تو یک مردمے را ٹرین کنگا ئے کہ آ مستقبل ءِ مسئلہاں، جیڑہاں بسمجھی و آناں حل بکنت۔ فار ایگزامپل، مثالے، اگر شما یک مردمے را ڈرائیونگ سکارینے، گاڑی چلائینگ سکارینے، گڑا شما چون سکارینے؟ آرا پاسنجر سیٹ ءَ نادینے، وت ڈرائیونگ سیٹ ءَ نندت، و آرا گوشے کہ چو اسٹیئرنگ ءَ گراں، چو کلچ ءَ یلہ دیاں، چو بریک ءَ جناں۔ اگر چو شما بکنے، شما 100 رندا چو بکنے، آ مردم ڈرائیونگ ءَ گاڑی ءَ چلائینگ نہ سکی جب تک، ہما وقت تک کہ وت ڈرائیونگ سیٹ ءَ مہ نندی و شما پاسنجر سیٹ ءَ مہ نندے، آئی گائیڈ مہ بے و آرا سوج مہ دیت و آ گاڑی ءَ مہ چلائینی وت۔ آ ٹوکرے ہم وا، آ ٹوکر ءَ چہ سکی۔ آ اگہ ایکسیڈنٹ ہم کن، آ ایکسیڈنٹ ءَ چہ سکی۔ و ہمے وڑیا ایجوکیشن ءِ ہم حصول ہمے وڑ ایں کہ مارا اسٹوڈنٹانا ڈرائیونگ سیٹ ءَ نادینگی ایں و آنا سرپدی دیگی ایں کہ آ چون بکن انت و چون مکن انت، بلے آہانی زانت ءِ ڈرائیور ءَ وت انت۔ مئے مقصد صرف ایش انت کہ آہانا شریں راہ ءَ سوج دیگ۔ کوئی آسانیں کارے نہ۔ باز مردم گوشی کہ تو گڑا ٹیچنگ ءَ را سک آسان کت، من ٹیچنگ ءَ را سک مشکل کو، چہ کہ اے وڑیا ہر یک اسٹوڈنٹ ءَ را، ٹیچر ءَ را اٹینشن دیگ لوٹیت انت۔ ہا وڑیا کہ بورڈ ءِ سرا وانینگا ہر یک اسٹوڈنٹ ءَ را ٹیچر ءِ اٹینشن ءِ ضرورت نہ انت۔ گڑا اے وڑیا ما بایدیں اے گپا بسمجھاں کہ ایجوکیشن ءِ، تعلیم ءِ بنیادی مقاصد چی انت، تو آ مقصد ءِ تحت ما اے مقصد ءَ وتی ذہن و دل و دماغ ءَ بدارن و پدا ہمے مقصد ءِ تحت چکانا بوانینن و بسکارینن و چکانا بسکارینن، ہمے سکارینگ اصلا مین گپ ایں۔ باقی من باز وش بوت کہ ما ادا اتکوں، شمے گوما ملاقات بوت و سر ظہوری ما منتواروں کہ مارا ادا توارے کت و مارا موقع ادا کہ ما کمو گپ بجناں۔ باقی من حاضر اوں ہرچ لحاظا اسکولانی مدد ءِ واسطہ، اسکولاں اسٹوڈنٹانا انسپائر کنگ ءِ واسطہ۔ ما کناں باز تربت یونیورسٹی ءِ گوما، فار ایگزامپل، مئے لنک بنتا کیمبرج یونیورسٹی ءَ چہ، ما نوں لہتیں پروفیسر ہم توار کتا آنگو چہ تربت یونیورسٹی ءَ برتگ ہم ما کیمبرج یونیورسٹی ءَ ٹریننگ دیگ ءِ واسطہ۔ اگہ اے وڑ اسکولانی ٹیچرانی واسطہ اے وڑ چو کمو مشکل ایں، بلے کم از کم اے بیت ایں کہ اسکولانی لنک ما جوڑ کت کناں، انچو کہ مئے لنک انوں ہست ایں، ایلن مسک ءِ اسکول ءِ گوما، ایسٹرونووا اسکول ءِ گوما امریکہ ءَ، انشاءاللہ مئے اگر اے لنک چو انچو کامیاب بہ بی و شری سر برو، گڑا ما آنگو چہ ڈائریکٹ ٹریننگ زرت کناں، وتی ٹیچراں ٹرین کت کناں۔ و انشاءاللہ یک جدیدیں نظام تعلیمی انشاءاللہ ادا آورت کناں۔ اے پاکستان ءِ توکا اولی بر بیت ایں، پوریں پاکستان ءِ توکا اے چیز نیست۔ و من لوٹیں کہ بازیں چیز چہ بلوچستان ءَ پاکستان ءَ بروتیں، پاکستان ءَ چہ بلوچستان ءَ مئے بیکورڈی ءِ دور نوں ہلاس بہ بی بایدیں۔ مارا اے گوشگ مہ بی کہ ما بیکورڈ آں، مارا اے گوشگ بہ بی کہ فلاں چیز ءِ شروعات چہ چدا بوتا و فلاں چیز ءِ بنیاد چہ چدا ایر کنگ بوتا۔ مثالے، باز مردم گپ جن کہ ما پاکستان ءِ اولی اسپیس سائنٹسٹ اوں کیمبرج یونیورسٹی ءَ، بلے باز مردم نزان کہ من پاکستان ءِ ہم صرف اور صرف اسپیس سائنٹسٹ نہ، انوں ما سینئر ریسرچ سائنٹسٹ و سینئر ٹیچنگ فیلو ءِ طور ءَ کاراں اوں انجینئرنگ ڈپارٹمنٹ ءَ یونیورسٹی آف کیمبرج ءَ۔ چمن ساری پوریں تاریخ ءَ انجینئرنگ ڈپارٹمنٹ ءَ کیمبرج یونیورسٹی ءَ چمن ساری کس نہ بوتا۔ پوریں انجینئرنگ ءَ، نہ صرف اسپیس ءَ چہ ریلیٹڈ۔ ما اولی پاکستانی اوں کہ آنگو پاکستانی پاسپورٹ ءِ گوما یک اے پوزیشن ءَ تک سر ایں۔ و ما پوریں کیمبرج یونیورسٹی ءِ توکا الحمدللہ اے ہم یک بلوچ ءِ، من اے گپ ءِ جنگ ءِ مقصد اش انت کہ من چہ شما در اتکگ اوں۔ اگاں ما اے حد ءَ تک سر بوت کنیں، گڑا شما سجیں سر بوت کنے۔ خدا نخواستہ اے گپ ءِ مراد اے نہ انت کہ ما یک وتارا شے گوشگ ءَ اوں، ما ہچ نہ اوں، بلے اللہ ءِ یک انتخابے دیگی، الحمدللہ۔ من چہ شما در اتکگ اوں و منی انوں کہ ما یونیورسٹی آف کیمبرج ءَ ڈپارٹمنٹ آف انجینئرنگ ءَ اولی پاکستانی اوں کہ پوزیشن ءِ سر بوتگ اوں و کیمبرج یونیورسٹی ءِ توکا من ینگسٹ مردم اوں کہ اے اسٹیج ءِ سر بوتگ۔ پوریں دنیا ءَ چہ کیمبرج یونیورسٹی ءِ مردم کاہنت، بلے ہما کم عمر تریں مردم اوں کہ من اے اسٹیج ءَ اے عمر ءَ سر بوتگ اوں۔ اے ہم یک بلوچ ءِ کارے، بلوچستان ءِ کارے، و بلوچستان ءَ چہ اے چیز اگر دیما یک مردمے کیت ایں، پاکستان ءِ اے دگہ جاگہ ءَ چہ یا بلوچستان ءَ چہ، اے بنیاد یک بلوچستان ءَ ایر کتا، ما ایر کتا۔ ہمیشی گوما من شمارا نوں اجازت کئیں و ما ہمے گپے گوما شمارا اجازت کئیں کہ ما انشاءاللہ حاضر اوں اسکولانی واسطہ۔ و ہرچی کہ مددی گوما بیتیں، ہرچ وڑا کہ ما ٹیچرانی گوما منی اگر انٹریکشنے بوت کن، ما انشاءاللہ حاضر اوں و باز منتواراں شمئے سجنانی وجہ۔ Thank you very much doctor صاحب۔ اے مئے وش بختی ایں کہ ڈاکٹر صاحب ءِ وڑیں مردم ادا موجود ایں اور آئی ءِ ہما رہنمائی کجام حوالہ کہ گوما ہبرا ہا۔ من شکریہ ادا کناں ڈاکٹر صاحب ءِ گا کہ ایشی ءَ چہ پیسر سال 1.5 سال تقریباً پیسر بھی مئے رابطہ بوتا اور من ہر وہد آفر کتگ کہ اینی ٹائم شمارا مئے مدد ءِ، رہنمائی ءِ، گائیڈ لائن ءِ ضرورت بھی، ما حاضر آں۔ و ما امید داراں انشاءاللہ تعالی سر سید ءِ آہگ مئے واسطہ وت یک کسے موٹیویشن ءِ، انسپریشن ءِ۔ و ما امید داراں انشاءاللہ تعالی دیمترا ما گوں شمئے گوما یک شریں کانٹیکٹ ءَ، تاکہ مئے سسٹم ءِ توکا ہما ریفارم آنی کہ تو ہبر ءَ کنگا ئے، ما آہاں بہتریں رنگے ءَ و سائنٹیفک رنگے ءَ آرت بکناں۔ شمئے لک منت۔